ضلع تونسہ بݨاوݨا سردار عثمان خان دا کم ہے اور ضلع تونسے دی رکاوٹ وی سردار عثمان خان ہے۔ ایندے علاوہ نہ کوئی ضلع تونسہ بݨا سڳدے تے نہ ضلع تونسہ کوئی روک سڳدے۔ دوستو، السلام علیکم، میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب اور فیس بک چینل۔ دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو اور خوش ہوسو۔ دوستو، ٻہوں ݙینہہ کنے تونسہ دے وچ جماعت اسلامی احتجاج کریندی ٻیٹھی ہے اور تونسہ دی عوام وی احتجاج دے وچ ہے، ایں حوالے دے نال کہ ضلع تونسہ دا نوٹیفکیشن کیوں نہیں جاری کیتا ویندا پیا یا کیوں نہیں جاری کیتا ڳیا۔ چوہدری پرویز الہی تے ضلع دا اعلان کر ݙتے۔ کجھ دوست آہدن ایندے وچ رکاوٹ خواجہ شیراز صاحب ہے، تے کجھ لوک آہدن ایندے وچ رکاوٹ سردار عثمان خان ہے۔ لیکن جیڑھی طاقت ایں وقت سردار عثمان خان دے کولوں ہے، او خواجہ شیراز صاحب دے کولوں کوئی نہیں، کیونکہ 4 سال سی ایم سردار عثمان خان ہی رہے، جئیں ضلع دا نوٹیفکیشن جاری نہیں کیتا۔ اوندی وجہ اے کہ جیویں ساݙے ذرائع ساکوں ݙسیندن، اوندے مطابق کجھ بزدار ایریا ہن، کجھ بزداراں دے علاقے ہن، جنہیں پریشر ݙتے انہیں علاقے آلیں کہ تونسے کوں ضلع نہیں ہووݨا چاہیدا، کیونکہ اگر تونسہ ضلع بݨ ڳیا، سردار عثمان خان کوں آکھے نے کہ تساں پلیٹ اچ پا کنے تونسہ ضلع خواجگان کوں ݙیندے پئے ہو۔ جتنی طاقت ایں وقت سردار عثمان خان دے ہتھ اچ ہے، او ضلع تونسہ دا نوٹیفکیشن اڄ جاری کرواوے، کرا سڳدے۔ اگر او رکواوے وی، روک سڳدے، اور جنہیں روکیا ویا ہے۔ اے او حقیقت ہے۔ ضرور ساݙے دوستاں کوں پسند نہ آسی ساݙی ڳالھ، جیڑھے اوندے قریبی ہن، لیکن انہیں دے قریبی اے مشورہ ݙیندن انہیں کوں کہ ضلع تونسہ دا نوٹیفکیشن جاری نہ کیتا ونڄے، یعنی کہ پلیٹ دے وچ پا کنے ضلع تونسہ ݙیندے پئے ہو۔ دوستو، دامان دے لوکیں کوں چاہیدے احتجاجاً ہر وستی دے وچوں جو ہک ہک موٹر کڈھ کنے سردار عثمان خان دے کولوں پہنچ ونڄݨا چاہیدے احتجاجاً کہ ساکوں ضلع تونسے دا نوٹیفکیشن جاری کروا ݙیو۔ اگر تساں ضلع تونسے دا نوٹیفکیشن جاری نیوے کرویندے تے لہذا دامان دے اندر دامان دے لوک تہاکوں کوئی آئندہ ووٹ نہ ݙیسن۔ اگر تہاݙے اتے اپݨے انہیں بزداریں the pressure ہے کہ تساں انہیں the pressure من کنے ضلع تونسہ دا نوٹیفکیشن رکوایا ہویا ہے، تے اونویں اساں وی ونڄ کنے پریشر ݙیوں سردار عثمان دے اتے کہ سارے علاقے آلے کٹھے تھی کنے احتجاج اپݨا ریکارڈ کراؤں، تاں ممکن ہے ضلع تونسہ بݨ ویسی، نہ تاں ضلع تونسہ مشکل ہے، کیونکہ جو شخص بݨوا سڳدے اوہو ہی رکاوٹ ہے۔ جݙاں او بندہ رکاوٹ ہے تے ول ضلع تونسہ دا نوٹیفکیشن کیویں جاری تھیسی؟ چوہدری پرویز الہی جتنی سردار عثمان خان دی منݨی ہے، اتنی صاف ظاہر ہے خواجہ شیراز صاحب اور خواجہ داؤد صاحب دی نہیں منݨی، کیونکہ ایں وقت صرف طاقت ضلع بݨاوے یا ضلع رکاوے، او صرف سردار عثمان خان ہے۔ کیونکہ جماعت اسلامی احتجاج کریندی پئی ہے، لیکن انہیں دے احتجاج نال اتنا اثر نہیں پووݨا انہیں دے اتے۔ جݙاں اساں دامان دے لوک، اساں 16,000 ووٹ سردار عثمان خان کوں ݙیندے ہیں، کیونکہ پہاڑ چوں تاں 10,000، 12,000 گھن کنے آندے، 10 کنے 12,000 ووٹ گھن کنے آندے، 16,000 دامان دے وچوں گھندے۔ اگر او اڄ دامان آلیں دی ڳالھ نہ منیسی تاں آئندہ واسطہ اتھاں ووٹ منگݨ نہ آسی۔ بجائے اساں ہک ٻئے کوں بلیم کروں ٻیٹھے، او گروپ آکھے سئیں او رکاوٹ ہے، او گروپ آکھے او رکاوٹ ہے، لیکن اے ڳالھ کوئی دماغ دے وچ ٻاہندی وی نہیں جو خواجہ شیراز رکاوٹ ہووے یا خواجہ داؤد رکاوٹ ہووے، کیونکہ نوٹیفکیشن خود جاری کر سڳدا ہا سردار عثمان خان، جیڑھا اوں سی ایم اپݨے ہووݨ دے باوجود نہیں کیتا، یا ہݨ نوٹیفکیشن جاری کروا سڳدے، سردار عثمان خان کرا سڳدے، کیونکہ اگر مین رکاوٹ ہے تاں سردار عثمان خان ہے۔ اساں دامان دے لوگیں کوں اے ذہن سٹ گھنݨا چاہیدے کہ سب کنے وݙی رکاوٹ ضلع بݨاوے یا ضلع نہ بݨا ݙیوے، ایں وقت طاقت صرف عثمان خان دے ہتھ اچ ہے۔ اوندے دوست ہن، مشیر ہن، جیڑھے اونکوں مشورہ ݙیندے پئن کہ تونسے کوں ضلع نہیں بݨاوݨا۔ اے وی ذرائع ݙسیندن کہ جیڑھے اوندا خاص مشیر ہے ہک، ناں نہیں گھنݨا چاہیدا، کہ او مین مشورہ ݙیندے کہ تساں آئندہ واسطہ ضلع تونسہ دا نوٹیفکیشن جاری نہیں کرݨا۔ اگر تساں ضلع تونسہ دا نوٹیفکیشن جاری کر ݙتا تاں خواجگان کوں فائدہ تھیسی، دامان کوں فائدہ تھیسی، بزداریں کوں کیا فائدہ تھیسی؟ لہذا اے ہر کہیں دی اپݨی اپݨی سوچ ہے۔ ساکوں جیویں ذرائع ݙسیندن، اوں ذرائع دے مطابق اساں اپݨی ڳالھ کریندے ٻیٹھے ہیں۔ کہیں دوست کوں ساݙی ڳالھ بری لڳی ہووے تاں معذرت خواہ ہیں۔ اگر ساݙا اے پروگرام تہاکوں اچھا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، لائک we کریسو۔ اپݨی رائے کمنٹ تے ضرور ݙیسو۔ اجازت چاہندے ہیں، ملدے ہیں نیکسٹ ویڈیو، نیکسٹ پروگرام دے نال۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔